سر اچا کر کے آہدی ہے، تیکوں سمجھ نہیں لڳدی پئی، فرق ڈھیر سارا ہے۔ او دشمن علی ہن، میں شیعہ ہاں۔ اوہ ٻولو جیکوں اللہ نے زبان عطا کیتی۔ نعرۂ حیدری۔ او آکھے میں، ٻول پوو نا، کجھ ہی نہیں تھیندا یار۔ او دربار اچ کھڑی ٻولیندی، توں میݙے سامݨے نہ ٻولے۔ او آکھے انہاں تے میݙے اچ ڈھیر سارا فرق ہے۔ او دشمن علی ہن، میں، آدھا لے ٻولو، میں، شاباش، شیعہ۔ ایندا تاں پسینہ لہہ پئی۔ او آکھے میں شیعہ ݙیکھ نہ وی سڳدی۔ سیدہ اے سامݨے آئی کھڑوتی تے آہدی ہے میں شیعہ۔ حسنیہ ݙیکھ کے آہدی ہے صرف شیعہ نہ، شیعہ دی دھی ہاں۔ صرف شیعہ دی دھی نہ، عالمہ ہاں۔ عالمہ نہ، فاضلہ۔ متاں سمجھیں عام درس پڑھدی رہی ہے، 11 سال مدینے چھیویں امام دے درس پڑھدی۔ تے ہݨ ٻولے ہو، اللہ تہاݙے ٻچاں دی زندگی۔ متاں سمجھیں عام درس پڑھدی رہی، 11 سال چھیویں امام دے درس پڑھدی رہی۔ عالمہ سر اچا کر کے آہدی ہے جو ناز ہووی کہیں کوں سݙ، میں مناظرہ کریندی۔ سبطین میں ذاکری نہ چھوڑ ݙیواں، جیندا ساہ ہووے تے نوتکی دا جملہ پچاوے۔ ڈیرے آلیو یقین کرے، ایندا پیو یوسف ٻولے، حسنیہ انج نہ آکھ۔ آہدی کیوں بابا؟ متاں کوئی اوکھا سوال چا کرے وݙا عالم، بیٹا تے جواب نہ آوے، عقیدے دی شکایت، مذہب دی شکایت، استاد دی شکایت، درس دی شکایت، فقہ دی شکایت۔ پیو دا مونڈھا ہلا کے آہدی ہے، ڳلاں ایہو جیہاں کمزور میں نال نہ کیتیاں کر۔ میکوں چھیویں امام ٹرݨ والے فرمایا ہا، ولایت تے ٻولیں تاں اچا ٻولیں، علی ولی اللہ تے ٻولیں تاں بے دھڑک ٻولیں۔ اگر ساݙا دشمن اوکھے توں اوکھا سوال کرے حسنیہ، گھبراویں نہیں، جواب آوی تاں ݙیویں، جواب نہ آوی زبان توں ہلاویں، جواب میں آ ݙیساں۔ مہربانی۔ سمجھ آ رہی ہے نا؟ امام محتاج علم نہیں۔ زندگی ہوئی، امام محتاج کلام نہیں، امام محتاج زبان ہے۔ امام کول کوئی ڳل لکی چھپی نہیں رہ سڳدی۔ متوکل نے یحییٰ بن ہرثمہ کوں 300 بندہ ݙے کے مدینے بھیڄے کہ امام نقی کوں گھن آؤ۔ امام کول کوئی ڳل لکی چھپی؟ انج کیوں کریندے ہو؟ آکھا جو ہے مہربانی کر۔ بھئی امام کول کوئی ڳل لکی چھپی حیاتی ہووی؟ نہیں ہو۔ یحییٰ بن ہرثمہ متوکل بھیڄے۔ کہیں کوں بھیڄس؟ یحییٰ بن ہرثمہ۔ بندے کتنے ہن؟ 300۔ کمانڈر سمجھو، چیف سمجھو، منیٹر سمجھو، کمپنی دا صدر سمجھو، وغیرہ وغیرہ۔ یحییٰ بن ہرثمہ۔ ہک انہاں نال شیعہ ٹرے، کاتب ہا، خط لکھدا، علی ولی اللہ پڑھدا، اہل بیت دا وفادار شیعہ ہا۔ بڑا خوبصورت، سبطین بڑا حسین، اور حیاتی ہووی بڑا ٻولیار۔ ٻولݨ اچ فرق ہوندے نا۔ کئی ایسے، ساکوں بنداں دا نہیں پتہ لڳدا تے ٻیا کہیں کوں لڳدا ہے جنہاں دا کم ڈے نائٹ بنداں نال ہے۔ ساݙے اڳوں بندہ ٹپ ہووے تے پتہ لڳ ویندے ٻاہسی کتھاں، ݙیکھا اے سر ہلیسی یا ٻولیسی، اتنا تجربہ ہے۔ اے حسین بڑا ہا، خوبصورت بڑا، ٻولیار بڑا، مجمع اچ ٻولݨا بڑا اوکھا ہوندا۔ میݙے کول ہک بندہ سامݨے ٻیٹھے ہوندا، میں ناں نہ چیندا، میں روٹی کھاندا ٻیٹھا ہوں، ݙو دفعہ پچھے تہاݙی صحت دا کیا حال ہے؟ ہݨ اوہے سر ٻیٹھا ہلیندے کوں میں کیا آکھاں؟ ایمان نال ݙسو، ایمان نال ݙسو۔ اوں ݙو دفعہ، فراست ٻچڑے زندگی ہووی، اوں ݙو دفعہ میکوں آکھے تہاݙی صحت دا کیا حال ہے؟ ہݨ اوہے کوں انج انج کریندے، ہݨ جے میں اوکوں اشارہ کریندا تاں مردا ہے۔ چلو معاف کیتا میں۔ نہ، وت رڑے تے چڑھ ڳیا نا زندگی ہووی۔ ٻلیار بڑا ہا کاتب، لکھدا بڑا خوبصورت خط ہا۔ یحییٰ بن ہرثمہ آہدے، اساں ٹرے ہیں سامرا چوں۔ متوکل ساکوں آکھے، امام کوں گھنو میں۔ 300 بندہ میݙو ݙکھے ٹر پئے۔ آہدے ہک وادی چوں گزرے ہیں، بڑی خوف زدہ وادی۔ میلوں دے میل سڄے کھٻے، لمے ابھے، ݙلھا ݙبھار، کݙاہیں آبادی دا فراست نام و نشان کوئی۔ کمینہ فیصلہ کیتا، اڄ رات اتھاں ہی رہندے ہیں، سویرے ویسوں۔ ٹھلی دیگر ویلے اساں خیمے لا ݙتے۔ او جیڑھا کاتب ہا، جیڑھا مومن ہا، جیڑھا شیعہ ہا، اوکوں ہک بندے سݙے۔ او آکھے، توں شیعہ ہیں؟ او آکھے، جی ہاں۔ مومن ہیں؟ او آکھے، جی ہاں۔ علی کوں منیندیں؟ او آکھے، جی ہاں۔ او آکھے، تیݙے امام آکھا، دنیا دے وچ کوئی ایہو جی جاہ نہ ہوسی جتھاں قبرستان یا موت نہ ہووے، اتھاں کوئی قبر ہے؟ سر ہلاؤ۔ او آکھے، تیݙے پیر علی ہے؟ او آکھے، جی ہے۔ او آکھے، ڳل دا جواب ݙے، اتھاں کوئی قبر ہے؟ او آکھے، نہیں۔ او آکھے، اتھاں کوئی موت ہے؟ او آکھے، نہیں۔ او آکھے، تیݙے پیر جو آکھا، وت ہݨ کیا کریسیں؟ او آکھے، علی آکھے تاں ٹھیک آکھے۔ علی آکھے تاں ٹھیک۔ معصوم دے کلام وچ شک دی گنجائش نہیں۔ ایہو جملہ تاں میثم تمارثولی تے آکھا۔ ابن زیاد آکھے، میں تیݙے ہتھ کٹیساں۔ او آکھے، واہ بھائی واہ، توں ہݨ پیا آہدیں، میکوں 10 سال پہلے علی آکھا۔ او آکھے، علی آکھا؟ او آکھے، جی، پیر ہی کٹیساں۔ او آکھے، اے علی آکھا۔ او آکھے، زبان کٹیساں۔ او آکھے، اے علی آکھا۔ او آکھے، نہ کٹیندا۔ او آکھے، تیݙی جرات ہے، علی آکھے تے نہ ہووے؟ او آکھے، ہو نہیں سڳدا، علی آکھے، ٹھیک آکھے۔ جنگل بیابان ہے تے ہے، کے ہوئے؟ او آکھے، اچھا، وت واپسی تیرے نال ڳل کریسوں۔ او آکھے، میں جواب ݙیساں، تیکوں مطمئن کریساں۔ امام نقی کول آ ڳئے۔ معصوم ابن معصوم کول پہنچے، 300 بندہ۔ یحییٰ بن ہرثمہ نے خط ݙتا متوکل دا، امام پڑھا۔ آہدے، جی تہاکوں نال ونڄݨا پوسی۔ امام فرمیندن، 3 ݙینہاں دے بعد ڄلدے ہیں، ذرا میں کپڑے سوا گھناں۔ او آکھے، جی لباس؟ امام فرمیندن، جی ہاں۔ کیوں؟ کپڑے کونی؟ او آکھے، ہن۔ سردیاں دے کپڑے سواوݨے موٹے، اٹھ دی اُن دے۔ او آکھے، جی گرمی ہے، جند پئی نکلدی۔ امام فرمیندن، امام میں آں یا توں ہیں؟ اچا ٻولو نا، توں ڄاݨدیں یا میں ڄاݨداں؟ نوکر کوں فرمایا، ونڄ درزی سݙ گھن آ، چار ٹوپیاں بݨا، چار سوٹ گرم ہو۔ او آکھے، جی 300 بندہ کتھاں راہسی؟ معصوم فرمایا، زمانہ ساݙے بوہے توں کھاندے، گھبرا۔ ہائے، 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 ہائے۔ زمانہ ساݙے در توں پیا کھاندے۔ زمانہ ساݙی نعلین دا صدقہ پیا۔